بىسمىللاھىررەھمانىررەھىم. توققۇزىنچى نۆۋەتلىك دۇنيا شەرقىي تۈركىستانلىقلار قېرىنداشلىق ئۇچرىشىش يىغىنىنىڭ خۇلاسە دوكلاتى. توققۇزىنچى نۆۋەتلىك دۇنيا شەرقىي تۈركىستانلىقلار قېرىنداشلىق ئۇچرىشىش يىغىنى 7-ئاينىڭ 8-كۈنىدىن 11-كۈنگىچە ئىستانبۇلنىڭ سىلىۋرى رايونىدىكى بىر مېھمانخانىدا ئۆتكۈزۈلدى. 4 كۈن داۋام قىلغان مەزكۇر يىغىنغا 14 دۆلەتتىن كەلگەن ئوخشىمىغان شەرقىي تۈركىستان تەشكىلات ۋەكىللىرى، تەتقىقاتچىلار، زىيالىيلار، دىنىي ئۆلىمالار ۋە ئۇيغۇر ياشلىرىدىن تەركىب تاپقان 140 كىشى قاتنىشىپ، ئۆزگىرىۋاتقان دۇنيا ۋەزىيىتىدە شەرقىي تۈركىستان مۇجادىلىسىنىڭ ئىستراتېگىيەلىك يول خەرىتىسى دېگەن ئانا تېمىنى چۆرىدىگەن ھالدا تۆۋەندىكى تارماق تېمىلار ھەققىدە مۇزاكىرە ۋە مۇھاكىمە ئېلىپ بېرىلدى. بىرىنچى، خىتاينىڭ كېڭەيمىچىلىكى نۇقتىئىنەزىرى بىلەن دۇنياغا يامرىشى ۋە خەلقئارا ۋەزىيەتنىڭ ئىستراتېگىيەلىك ئانالىزى ئېلىپ بېرىلدى. ئىككىنچى، دۇنيا خىتاي ۋە رايونلۇق كۈچلەر ئارىسىدا كۈچىيىۋاتقان كۆپ تەرەپلىك ئىستراتېگىيەلىك مۇناسىۋەتلەر ۋە كۈچ تەڭپۇڭلۇقى ئانالىز قىلىنىپ ئۆتتى. ئۈچىنچى، شەرقىي تۈركىستان مۇجادىلىسىنىڭ ئىستراتېگىيەلىك باسقۇچلىرى مەسىلىنىڭ مۇتەخەسسىسلىرى تەرىپىدىن تەپسىلىي بىر شەكىلدە مۇزاكىرىگە سۇنۇلغان بولۇپ، گۇرۇپپىلاردىمۇ كەڭ ئىستىشارە قىلىندى. تۆتىنچى، تەشكىلاتلار ئارىسىدىكى ئىستراتېگىيەلىك ئورتاقلىق ۋە ماسلىشىشنىڭ ئەھمىيىتىمۇ گۇرۇپپىلار ئىچىدە ئىستىشارە قىلىش ئارقىلىق ئوتتۇرىغا قويۇلغان بولدى. بەشىنچى، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى خەلقئارا سەھنىدە قانۇنىي كۈچكە ئىگە قىلىش دېگەن تېمىمۇ مۇتەخەسسىس ئۇستازلار تەرىپىدىن ھازىرلىنىپ سۇنۇلدى ۋە مۇزاكىرىلەردە كەڭ كۆلەمدە پىكىر ئالماشتۇرۇش ئېلىپ بېرىلدى. ئالتىنچى، چېگراداش دۆلەتلەردە تۈركىستان مەسىلىسىنى كۈنتەرتىپكە كەلتۈرۈش، جەمئىيەت ۋە خەلق ئاممىسىنىڭ قوللىشىغا ئېرىشىش. بۇمۇ ھەم سىرتتىن، ھىندىستاندىن كەلگەن مېھمىنىمىز ۋە باشقا مۇتەخەسسىسلەرنىڭكى سۇنغان تەبلىغلىرىدا مۇزاكىرە تېمىسى بولۇپ سۇنۇلدى. يەتتىنچى، ئوتتۇرا شەرق دۆلەتلىرىدە تۈركىستان مەسىلىسىنىڭ كۈنتەرتىپكە كەلتۈرۈلۈشى ۋە جەمئىيەت خەلق ئاممىسىنىڭ قوللىشىغا ئېرىشىشىنىڭ چارە-تەدبىرلىرى، بۇمۇ رايوندىن كەلگەن، ئوتتۇرا شەرقتىن كەلگەن مۇتەخەسسىس ۋە شۇ يەردە ياشىغان تەجرىبىلىك، بىلىملىك زىيالىيلىرىمىز تەرىپىدىن سۇنۇلۇپ، كەڭ مۇزاكىرىگە سۇنۇلدى. سەككىزىنچى، مېدىيا گۇرۇپپىلىرى ۋە تەسىر دائىرىسىنىڭ كەڭ بولغان داڭلىق ژۇرنالىست بىلەن مۇناسىۋەتنى كۈچلەندۈرۈش ئۇسۇل ۋە چارىلىرى. بۇ سەككىزىنچى تېمىمۇ تەشۋىقات ساھەسىدىكى تونۇلغان ۋە تەخەسسۇسقا ئىگە بولغان زىيالىي ئاكادېمىك كىشىلەر تەرىپىدىن يىغىن ئەھلىگە سۇنۇلدى ۋە بۇمۇ تەپسىلىي چۈشىنىش ھاسىل قىلىنغان ۋە كېڭىشىشكە سۇنۇلغان بىر مەسىلە بولدى. توققۇزىنچى، مۇھاجىرەتتىكى ئۇيغۇر مائارىپىدا ئورتاق دەرسلىك قوللىنىش مەسىلىسىمۇ مائارىپچى مۇتەخەسسىس تەرىپىدىن سۇنۇلۇپ، قېتىلغۇچىلارنىڭ كەڭ كۆلەملىك ئىستىشارە ۋە مۇزاكىرە قىلىشىغا دىققىتىنى قوزغىغان بىر ئالاھىدە بىر ماۋزۇ بولۇپ ئۆتتى. 10-، ئۇيغۇر خەلقىدە مىللىي مەپكۇرە ۋە ئاڭنى يېتىلدۈرۈش ئۈچۈن قىلىشقا تېگىشلىك خىزمەتلەر توغرىسىدا مۇتەخەسسىسلەر سۇندى ۋە مۇزاكىرىلەردە يۇقىرىدىكى تېمىلارغا ئوخشاش كەڭ كۆلەمدە ئىستىشارە قىلىندى. 11- ۋە 12-تېمىلىرىمىز ئومۇمىي شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى ئۈچۈن فوند مەركىزىنىڭ قۇرۇلۇشى ۋە ھەر ساھەدە ئىنسان يېتىشتۈرۈش مەسىلىلىرى، تەشكىلاتلار ئارىسى ۋاقىتنىڭ يېتىلمەسلىكى سەۋەبىدىن تەشكىلاتلار ئارىسىدا مۇزاكىرە قىلىنىپ بىر تەرەپ قىلىنىدىغان بولدى. 12-سىدە ئومۇميۈزلۈك دۇنيا ساھەسىدىكى مۇھاجىرەتتىكى شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى ئارىسىدا ئورتاق ھەمكارلىشىش، ئومۇمىي تەشكىلاتلارنىڭ ئىشلىرىنى يېتەكلەيدىغان ۋە ئۇلار بىلەن كېڭىشىش ئېلىپ بارىدىغان بىر ئىستىشارىي ھەيئەتنىڭ قۇرۇلۇشى توغرىسىدا پىكىر ۋە تەلەپلەر سۇنۇلغان بولدى. بارلىق يىغىن ئىشتىراكچىلىرىنىڭ بىرلىككە كەلگەن تەۋسىيە ۋە تەكلىپ پىكىر پىكىرلىرى تۆۋەندىكىچە بولدى. بىرىنچى، شەرقىي تۈركىستاننىڭ ئەسلىي ئىگىلىرى بولغان ئۇيغۇر، قازاق، قىرغىز ۋە باشقىمۇ قېرىنداش مىللەتلەردىن تەركىب تاپقان خەلقلەرنىڭ ئورتاق پايدا-مەنپەئەتلىرىنى ئاساس قىلغان ھالدا ئورتاق شەرقىي تۈركىستان مىللىي كىملىكى يارىتىش، ئۇنى مۇستەھكەملەش، تەرەققىي قىلدۇرۇش، ئومۇملاشتۇرۇش، كۈچلەندۈرۈش ۋە قوغداش. ئىككىنچى، بارلىق دىنىي ۋە مىللىي قىممەت قاراشلىرىمىزنى ئاساس قىلغان ھالدا شەرقىي تۈركىستان مىللىي مەپكۇرەسى ۋە تەسەۋۋۇرىنى بارلىققا كەلتۈرۈش بىلەن بىرگە، بۇندىن كېيىنكى بارلىق مۇستەقىللىق ھەرىكەتلىرىمىزنىڭ يول خەرىتىسىنى مەزكۇر مىللىي مەپكۇرە ۋە تەسەۋۋۇر ئاساسىغا مەركەزلەشتۈرۈش. ئۈچىنچى، شەرقىي تۈركىستانلىقلار ياشاۋاتقان ھەرقايسى دۆلەتلەردە ئۆزىمىزنى يېڭىلاش، ئۆزگەرتىش ۋە كۈچلەندۈرۈش ئاساسىدا كۈچلۈك جەمئىيەتلىشىپ، ئىلمىي تەتقىقاتلار ئارقىلىق خىتاينىڭ كېڭەيمىچىلىكى سىياسىتىنى پاش قىلىش بىلەن بىرگە، مەزكۇر دۆلەتلەر ۋە يەرلىك خەلقلەرنىڭ ھېسداشلىقىنى قولغا كەلتۈرۈش ۋە كەلتۈرۈشكە تىرىشىش. تۆتىنچى، بارلىق خىزمەتلىرىمىزنى ئىستراتېگىيە، قانۇن تۈزۈملىرى ئاساسىدىكى پىلانلار ئارقىلىق ئىجرا قىلىشقا تىرىشىش بىلەن بىرگە، شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكەتلىرىنىمۇ ئۈچ باسقۇچلۇق ئىستراتېگىيەلىك پىلان ئاساسىدا ئەمەلگە ئاشۇرۇشقا تىرىشىش. بەشىنچى، ئەڭ ئاۋۋال داۋايىمىزنىڭ نىشانىنى ۋە غايىسىنى ئېنىق قىلىپ، ئېنىق بېكىتىش بىلەن بىرگە، ئۇنىڭ ئۇقۇملىرىنى ئايدىڭلاشتۇرۇش. مەسىلەن، ئۇيغۇر داۋاسى بىلەن شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ئارىسىدىكى پەرقلەرنى ئېنىق ئايرىش. ئالتىنچى، تەشكىلاتلىرىمىزنىڭ دىنامىك ھەرىكەتلەندۈرگۈچ كۈچىنى ئاشۇرۇش ئۈچۈن ئىش ئۈستىدىكىلەرنى يەڭگۈشلەپ تۇرۇش ۋە ئاساس پىرىنسىپلىرىمىزدىن چەتنىمىگەن ھالدا خىزمەت قائىدە تۈزۈملىرىنى يېڭىلاپ تۇرۇش. يەتتىنچى، ھەر ساھەدە داۋامىزغا پايدىلىق بولغان مىللىي ئاڭ ۋە مىللىي مەپكۇرە چۈشەنچىسىگە ئىگە كەسپىي خادىملارنى كۆپلەپ يېتىشتۈرۈش ۋە تەشكىلاتلىرىمىزنىڭ ئاساسىنى ھەر جەھەتتىن كۈچلەندۈرۈش ۋە خىزمەت سەۋىيەمىزنى خەلقئارا خىزمەت سەۋىيەسىگە كۆتۈرۈش. سەككىزىنچى، داۋايىمىزنى قانۇن كۈچىگە ئىگە قىلىش ئۈچۈن ئەڭ ئاۋۋال شەرقىي تۈركىستاننىڭ خىتاي تەرىپىدىن ئىشغال قىلىنغانلىقىنى ئىسپاتلاش بىلەن بىرگە، ئۇنىڭ مۇستەقىللىقىنىڭ خىتاينى پارچىلاش ئەمەس، بەلكى ئەسلىدىن بار بولغان بىر مۇستەقىل دۆلەتنى ئەسلىگە كەلتۈرۈش بولىدىغانلىق ھەقىقىتىگە پۈتۈن دۇنيانى قايىل قىلىش. ئۈچىنچى، قول ئارقىلىق بولسىمۇ، خىتاي بىلەن دىئالوگ ئۆتكۈزۈش ئارقىلىق ئۆزىمىزنى ئېتىراپ قىلدۇرۇش. خەلقئارالىق قانۇن تۈزۈملىرىنى ياۋروپانىڭ دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى، كىشىلىك ھوقۇق ۋە پىكىر ئەركىنلىكلىرى قاتارلىق قىممەت قاراشلىرىدىن پايدىلانغان ھالدا غەرب ئەللىرىنىڭ ھېسداشلىقىنى قولغا كەلتۈرۈشكە تىرىشىش. ئەينى ۋاقىتتا خىتاينىڭ ئاساسىي قانۇنىدىكى ئاپتونومىيەگە قارىتىلغان ھەق-ھوقۇقلارنىڭمۇ ئەمەلىيلەشمەيۋاتقانلىق ھەقىقەتلىرىنى پاش قىلىش. توققۇزىنچى، تارىختىن بۇيان ئۇيغۇر خەلقىنىڭ دۇنيا مەدەنىيىتىگە ۋە تەرەققىياتىغا قوشقان تۆھپىلىرىنى بايان قىلىش ئارقىلىق دۇنيا خەلق ئاممىسىنىڭ ھېسداشلىقىنى قولغا كەلتۈرۈشكە تىرىشىش. ئەينى ۋاقىتتا ھەرقايسى دۆلەتلەردە ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىقلار يەرلىك پۇقرالاردەك ۋەزىپىلەر ئۆتەش ئارقىلىق ئاشۇ يەرلىك خەلقلەر ۋە ھۆكۈمەتلەرنىڭ ھېسداشلىقىنى قولغا كەلتۈرۈشكە تىرىشىش. 10-، شەرقىي تۈركىستان داۋاسىنى ئىسلام دۇنياسىغا ۋە بارلىق ئەرەب ئەللىرىگە تەپسىلىي ئاڭلىتىش ئارقىلىق مەزكۇر دۆلەتلەر ۋە خەلقلەرنىڭ ھېسداشلىقىنى قولغا كەلتۈرۈشكە تىرىشىش. 11-، شەرقىي تۈركىستان داۋاسىنى ھىندىستانغا ئوخشاش قوشنا ئەللەرگە ئاڭلىتىش ئارقىلىق ئۇلارنىڭ ھېسداشلىقىنى قولغا كەلتۈرۈش ۋە كېلەچەكتىكى ئورتاق مەنپەئەتلەر ئاساسىدا ئۆزئارا ھەمكارلىشىش يوللىرىنى ئىزدەشكە تىرىشىش. 12-، مۇھاجىرەتتىكى ئۇيغۇر مائارىپىدا ئورتاق دەرسلىك قوللىنىش مەسىلىسىدە تىل، تارىخ ۋە ئەدەبىيات قاتارلىق ئاساسلىق پەنلەردە ئورتاق دەرسلىك تۈزۈپ چىقىپ، ئۇلارنى ئومۇملاشتۇرۇشقا تىرىشىش ۋە بۇ خىزمەتنىڭ ھۆددىسىدىن چىقىدىغان ئوقۇتقۇچىلار قوشۇنىنى بەرپا قىلىش. 13-، ھەرقايسى مېدىيا گۇرۇپپىلىرى ۋە تەسىر دائىرىسى كەڭ بولغان ژۇرنالىستلار بىلەن مۇناسىۋەتنى كۈچلەندۈرۈش، مەزكۇر ئالاقە مۇناسىۋەتنى راستچىللىق، سەمىمىيەت ۋە ئىزچىللىق ئاساسىدا مۇستەھكەملەش ۋە ئاخبارات ۋە تەشۋىقاتنىڭ كۈچىدىن ئۈنۈملۈك پايدىلىنىش. باشقىلارغا خەۋەر ۋە بايانات بەرگەن ۋاقتىمىزدا ئىشەنچلىك ۋە مەنبەسى ئېنىق بولغان ھەمدە دەلىل-ئىسپاتلىق مەلۇماتلارنى بېرىش، ئەينى ۋاقىتتا ۋەتەننىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى يېقىندىن كۆزىتىش. 14-، شەرقىي تۈركىستان مۇجادىلىسىنىڭ ئەمەلىي ھەرىكىتىدە ئاشقۇنلۇق ۋە چۈشكۈنلۈكتىن خالىي ھالدا ئوتتۇرا يول تۇتۇش بىلەن بىرگە، شەرقىي تۈركىستان ۋەتىنى، مىللىتى ۋە بايرىقىنى سۆيۈشنىڭ ئىسلام دىنى پىرىنسىپلىرىغا خىلاپ ئەمەس ئىكەنلىكىنى تەشۋىق قىلىش. 15-، تەشكىلاتلار ئارا ھەمكارلىق ۋە ماسلىشىشنى كۈچەيتىش. 16-، ئومۇمىي شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى ئۈچۈن فوندى مەركىزىنىڭ قۇرۇلۇشى. 17-، ھەر ساھەدە ئىنسان يېتىشتۈرۈش ئىشلىرىنى پىلانلىق ئىجرا قىلىدىغان ۋە كۆزىتىدىغان ئورتاق بىر كومىتېتنىڭ تۇرغۇزۇلۇشى. 18-، دىننى ئۆزى بىلىم ئالغان ئىلىم يۇرتلىرىنىڭ مۇھىتى ۋە مېتودىغا قارىتا قوبۇل قىلماستىن، بەلكى قۇرئان ۋە سۈننەت ئاساسىدا توغرا چۈشىنىشنى ئومۇملاشتۇرۇش. 19-، پەرقلىق چۈشەنچىگىمۇ يول قويۇش ئارقىلىق ئۆزئارا پىكىر ئورتاقلىقى ھاسىل قىلىش يولى ئېچىش ۋە دۈشمەنلىرىمىزنىڭ بىزنى ئاجىزلاشتۇرۇش سىياسىتىگە پۇرسەت بەرمەسلىك. 20-، توغرا مىللىي ئاڭ پىكرىنىڭ ئۈممەتچىلىكنىڭ بىر پارچىسى ئىكەنلىكىنى قوبۇل قىلىش. 21-، سىياسىي سەھنىدە خىزمەت قىلىۋاتقانلار بىلەن دىنىي زىيالىيلار ئوتتۇرىسىدىكى ھەمكارلىقنى كۈچەيتىش. 22-، پىكىر سەزگۈرلۈكىنى يۈكسەلدۈرۈش. سىياسىيلار سىياسىيونلاردەك بولۇش، ئالىملار ئالىملاردەك بولۇش. 23-، مىللىي ئاڭنى ئۆزىمىزدىلا ئەمەس، بەلكى كەلگۈسىمىز بولغان ئەۋلادلىرىمىزغا سىڭدۈرۈش. مۇزاكىرە ۋە مۇھاكىمە قىلىنغان ۋە مۇۋاپىق كۆرۈلگەن قىلىشقا تېگىشلىك ئىشلار تۆۋەندىكىچە. بىر، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار ئۈچۈن كېڭەيتىلگەن كېڭەش ھەيئىتىنىڭ قۇرۇلۇشى. ئىككىنچى، ھەر ساھەدە ئىنسان يېتىشتۈرۈش ئىشلىرىنى پىلانلاپ، ئىجرا قىلىدىغان ۋە كۆزىتىدىغان ئورتاق بىر كومىتېتنىڭ قۇرۇلۇشى. تەشكىلاتلار ئارىسىدىكى ئىستراتېگىيەلىك ئورتاقلىق ۋە ھەمكارلىقنى كۈچەيتىش. تۆتىنچى، ئورتاق ھەمكارلىق بىلەن ئۇنىۋېرسال سىياسىي ژۇرنال چىقىرىش قاتارلىق مۇشۇ تۆت ماددا ئاساسەن ئومۇمىي مۇزاكىرىلەردە ئالدى پىلانغا چىقىپتۇ. ئەمدى ئاخىرىدا مىسىر كىرىزىسى ئۈستىدىمۇ توختىلىمىز. مىسىردىكى 2017 7-ئاينىڭ باشلىرىدا باشلانغان بۇ ئوقۇغۇچىلارغا قارشى ئېلىپ بارغان باسقۇن ۋە تۇتقۇنلاردا ھازىرغىچە 100گە يېقىن ۋە يا ئاشقان بىر سان ئۈستىدە توختىلىپ كېلىۋاتىدۇ. بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى ئاقىۋەتلىرى ھازىر خىتايغا قايتقان، قايتمىغان توغرىسىدا بەزى گەپلەر بولسىمۇ، ئېنىق، كەسكىن بىر ئۇچۇر يوقلۇقىغا ئورتاق قانائەتكە كەلدۇق. بۇ توغرىدا ھەم يىغىن قاتناشقۇچىلىرى، ھەم مىسىردىن كەلگەن بۇ ئىشقا يېتەكچىلىك قىلىۋاتقان چوڭلىرىمىز ۋە دوكتور ئەركىن ئەكرەم يېتەكچىلىكىدە قۇرۇلغان ئومۇمىي تەشكىلاتلارنىڭكى بىرلىك مىسىر كىرىز گۇرۇپپىسىنىڭ ئورتاق ھەمكارلىشىشى بىلەن مىسىر كىرىزىسىنى ھەل قىلىش ھەرىكەتلىرى بۇ يىغىن جەريانىدىمۇ جىددىي بىر شەكىلدە ئېلىپ بېرىلدى. بۇلارنىڭ ئىچىدە بىر قىسمىنى دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندى لېكسىيەسى ئەسناسىدا مەلۇمات بېرىپ ئۆتتى. يەنە قالغان قىسمىغا كەلسەك، بۇ مىسىر كىرىزىسىنىڭ ئوقۇغۇچىلىرىمىزنىڭ قۇتۇلدۇرۇلۇشى نۇقتىسىدىن قارىغان چاغدا، بۈگۈنكى تەشكىلاتلىرىمىزنىڭ ئىمكانىيەتلىرىنىمۇ ئاشقان بىر ھالدا بۇ خەلقئاراۋىلاشقا جىددىي بىر خىزمەت ئىشلەندى. بۇ خىزمەت ھەم بۇ يىغىنغا قاتنىشالمىغان دۇنيانىڭ ھەر قايسى يېرىدە تۇرۇۋاتقان باشقا تەشكىلات مەنسۇپلىرى ۋە مۇشۇ يىغىندا تۇرۇپمۇ كېچە-كۈندۈز، كېچىلىرى يېرىم كېچىدە بولسۇن، ئەتىگەن سەھەرلەردە بولسۇن، يىغىن ئەسناسىدا بولسۇن، مىسىر كىرىزىسىدىن بىر سانتىممۇ ئۇزاقتا قالمىدۇق ۋە بۇ مەسىلىنىڭ مېدىيا ساھەسىدىكى كەڭ يېيىلىشىدىن باشلاپ، بۇلارنىڭكى تۈركىيەگە كېلىش، بېلەت ئىشلىرى، چېگراغا كېلىپ، چېگرادا تۇتۇلۇپ چىقالماي قالغان نۇرغۇن ئائىلىلەرنىڭ چىقىشىدىن باشلاپ، ھەممە ئىشكە جىددىي قول تىقىلدى ۋە بۇنىڭغا كۆرۈنەرلىك دەرىجىدە بۇ مىسىر كىرىزىسىنى يىغىن ئەھلىدىمۇ، قېرىنداشلىق ئۇچرىشىشىمۇ جىددىي تەسىر كۆرسەتتى، خىزمەتلىرىنى داۋام ئېلىپ باردى. بۇ خىزمەت 9-قېتىملىق قېرىنداشلار ئۇچرىشىشى تېمىلىرىنىڭ سىرتىدا ئەڭ ئالدى پىلاندا ئېلىپ بېرىلغان خىزمەتلىرىمىزنىڭ بىرسى مىسىر ئوقۇغۇچى كىرىزىسىنى ھەل قىلىش بولدى. شۇنىڭ بىلەن نۆۋەتتە جىددىي قىلىنىدىغان خىزمەتلەر دەپ قېرىنداشلىرىمىز يېزىپتۇ. مىسىردا يوشۇرۇنۇپ يۈرۈۋاتقان ئوقۇغۇچىلارنى بىر شەكىلدە تۈركىيەگە كەلتۈرۈش، بېلەت ۋە ۋىزا ئىشلىرىنى قولايلاشتۇرۇش. بۇ نۇقتىدىن بېلەت مەسىلىسىدىمۇ ناھايىتى كاللىنى قوچۇيدىغان بىر ئەھۋاللار يۈز بېرىۋاتىدۇ. بۇنى ھەممەيلەننىڭكى بىلىنىشىنى ئىستەيمىز. بۇ بېلەت مەسىلىسىدە ئاساسەن مۇشۇ يەردە ئارىمىزدا بولغان مىسىردىن كەلگەن پېشقەدەملىرىمىز ۋە بېلەت ئالغان كىشى ئورتاق ھەم بۇ مائارىپ جەمئىيىتى بولسۇن، ئۆلىمالار بىرلىكى بولسۇن، سىدىق بۇراخان ۋەقپى بولسۇن، مىسىر كىرىز گۇرۇپپىسىنىڭ يېتەكچىلىرى بولسۇن، ئورتاق ھەمكارلاشقان، ماسلاشقان ھالدا بۇ ئىشلار ئېلىپ بېرىلىۋاتىدۇ. بۇنىڭ ئۈچۈن بېلەت مەسىلىسىدە جىددىي بىر كىرىز يوق. ئاساس مەسىلە مىسىردا تۇتۇلۇپ تۇرغان قېرىنداشلىرىمىزنىڭكى خىتايغا قايتۇرۇلماسلىقى توغرىسىدا تەدبىر چارىلەرنى ۋە يېتەرلىك خىزمەتلەرنى ئېلىپ بېرىش مەسىلىسى. بۇنىڭدا بىر تەشكىلات بولۇش سۈپىتىمىز بىلەن قولىمىزدىن كەلگەن ئەڭ ئۈست سەۋىيەدە ھەرىكەت ئېلىپ بېرىلدى. بۇنىڭ بىرسى، بىز تۈركىيەدە تاشقى ئىشلار مىنىستىرلىكى، باش مىنىستىرلىك ۋە تۈركىيە باش مىنىستىرلىكى، تۈركىي قېرىنداش توپلۇلۇقلار باشقانلىقى بىلەن ۋە باشقا يەنە مۇھىم ئورگانلار بىلەن زىچ مۇناسىۋەت قىلىش ئارقىلىق قېرىنداشلىرىمىزنىڭكى تۈركىيەگە كېلىشىنى ئاسانلاشتۇرۇش، ۋىزا قىيىنچىلىقلىرى، چېگرادا دۇچ كەلگەن مەسىلىلەرنى ئاسان ھەل قىلىش نۇقتىسىدىن بىر جىددىي، بىر ياخشى ھەمكارلىشىش ئوتتۇرىغا چىقتى. بۇ ئەمەلىيلىشىۋاتىدۇ. ھەتتا مۇشۇ يەردىكى ۋاقتىدىمۇ 2-3 كۈندىن بېرى كۆپلىگەن ئائىلىلەرنى مۇشۇ يەردە تۇرۇپ، ئەنقەرە بىلەن مۇناسىۋەت قىلىش ئارقىلىق قۇتقۇزۇپ ئەچىققان بولدۇق. ئاندىن كېيىن بۇ يەردە يەنە مۇشۇ خۇلاسە دوكلات ئېلانىدا دەپ قويۇش كېرەك بولغان بىر مەسىلە، خەلقىمىزدە بۇ دۇنيا ۋەزىيىتى، دۆلەتلەرنىڭ سىياسىتى، بىزنىڭكى ئەمەلىي رېئال كۈچىمىز قاتارلىق مەسىلىلەرنى جىق ھەممىنى بىر-بىرىگە ئارىلاشتۇرۇۋېتىدىغان بولغانلىقى ئۈچۈن، بۇ يەردىكى مۇشۇنداق 3 كۈنلۈك جىددىي بىر خەلقىمىزنىڭ تەقدىرى بىلەن مۇناسىۋەتلىك جىددىي مەسىلىلەرنى تارتىشىپ ئولتۇرۇۋاتقان بىر ھالەتتە، كىشىلەر مىسىر مەسىلىسىنى بىزنىڭكى بۇنىڭ كۆڭۈل بۆلمەيۋاتقاندەك بىر تۇيغۇ بېرىشكە تىرىشقان يامان نىيەتلىك كىشىلەر ئوتتۇرىغا چىققان بولدى. بىز بۇنىڭغا ئۇ ساھەلەردە جاۋاب قىلمىغان بولساقمۇ، بىز خۇلاسە دوكلاتىمىزغا بۇنى شۇنى دەيمىزكى، بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى ئامانلىقى، تۈركىيەگە كېلەلىشى، بۇنىڭ ماددىي ۋە سىياسىي، دىپلوماتىك پۈتۈن تەرەپلىرىگە ھەم مائارىپ جەمئىيىتى، ئۆلىمالار بىرلىكى، سىدىق بۇراخان ۋەقپى، ئەركىن ئەكرەم ئەپەندىنىڭ يېتەكچىلىكىدىكى تەشكىلاتلار ئارىسى مىسىر كىرىز گۇرۇپپىسى بۇنىڭغا ساھىب چىقىدۇ، ساھىب چىقىۋاتىدۇ. بۇندىن كېيىن تۈركىيەگە كەلگەنلەرنىڭمۇ يەرلىشىشى، بېلەت ئېلىنىپ بولغان بېلەتنىڭكى پۇللىرىنىڭ ئۆتۈلۈشى، بۇ قېرىنداشلىرىمىزنىڭ يۇرتلارغا ۋە مەكتەپلەرگە يەرلىشىشى ۋە باشقا ھەرقانداق قىيىنچىلىقلىرىنى ھەل قىلىشنى ئۈستىگە ئالىدىغانلىقىنى، ئالغانلىقىنى بۇ خۇلاسە دوكلاتى بىلەن جاكارلايمىز.